بسم اللہ الرحمن الرحیم۔ لی خمسۃ نطفی بہا حر الوباء الحاطمہ، المصطفیٰ والمرتضیٰ وابناہما والسیدہ۔ یا اللہ، یا محمد، یا علی، یا سیدۃ، یا حسن، یا حسین، یا صاحب الزمان ادرکنی ولا تہلکنی۔ اللہم تقبل منا انک انت السمیع العلیم، بجاہ محمد و آلہ الطیبین الطاہرین المعصومین۔ اللہم صل علی، اچی صلوات۔ سارے پڑھو چا تے جھکی پڑھو چا، چلو۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ اما بعد، فقد قال سبحانہ وتعالی فی کتابہ المجید۔ بسم اللہ الرحمن الرحیم۔ استکبرت ام کنت من العالین۔ صلوات۔ اجازت ہے جناب، تھوڑا تھوڑا پڑھنا ہے، توجہات سامݨے رکھا ہے۔ فرمایا، تیں سجدہ نہیں کیتا، تکبر کیتا ای، ام کنت من العالین، یا توں عالی ہاویں جو تیں سجدہ نہیں کیتا۔ یا توں عالین، علی دی جمع ہے۔ او بابا مخدوم ایں واقعے کوں نا اللہ، حالانکہ واقعہ ہک ہے، آفتاب کئی زاویاں چ ذکر کیتس قرآن اچ ایں آدم دے سجدے کوں۔ تے دل اچھیواں امام پیا آہدے غدیر اچ میݙے ݙاݙے علی دی ولایت ای آدم دے سجدے آلی کار ہے۔ ٻئی جا تے پیا آہدے فسجدوا الا ابلیس کان من الجن ففسق عن امر ربہ افتتخذونہ وذریتہ اولیاء من دونی۔ اللہ ہݨ تہاݙے نال ڳالھ پیا کریندے، تہاݙے نال۔ ٻولو تے بھاویں نہ ٻولو۔ آہدے، افتتخذونہ وذریتہ اولیاء من دونی۔ آہدے، تساں میکوں چھوڑ کے شیطان تے اوندی اولاد کوں اپݨا سرپرست ودے بݨیندے ہو۔ میکوں چھوڑ کے شیطان، افتتخذونہ وذریتہ، ذریت آہدن اولاد کوں۔ توں ٻول تے بھاویں نہ ٻول، میں تاں اپݨے حصے دا ٻولݨے۔ اولاد اوندی تھیندی ہے جیندی شادی تھیوے۔ اولاد اوندی تھیندی ہے، انتصار، جیندی، یا تاں میݙے مولا دا منکر کوئی سامݨے آوے تے آکھے بھئی ساݙے پاسے شیطان پرنئے۔ اے تاں فطرت مفتی دا فتویٰ ہے جو اولاد بعد ہی تھیندی ہے، شادی پہلے تھیندی ہے۔ جݙاں شیطان دی شادی نہیں تھئی، اللہ ایندی ذریت دا ذکر پیا کریندے، اولاد کتھوں آ ڳئی ہے؟ ہر او بندہ شیطان دا پتر ہے جیڑھا لوگاں کوں علی دی ولایت توں رکیندا ودے۔ ہر او بندہ شیطان دی نسل وچوں۔ میں صرف تکبر تے مجلس پڑھݨی ہے۔ تکبر کیا ہے؟ اللہ دے فسجدوا، ہݨ ٻئی جاہ تے پیا ہے، فسجدوا الا ابلیس ابیٰ واستکبر وکان من الکافرین۔ اس نے انکار کیا تو سمجھو تکبر کیا۔ کان من الکافرین، کافروں میں سے ہو گیا۔ جیڑھا آدم دا انکار کرے، او متکبر ہے، تے جیڑھا علی دا کرے۔ علی دا جیڑھا انکار کرے، اے تے تکبر ہے نا۔ آدم زمین دا خلیفہ ہے۔ انی جاعل فی الارض خلیفہ۔ آدم صرف زمین دا خلیفہ ہے، علی عالمین دا خلیفہ ہے۔ بھائی، 2، 4 منٹ سݨو، میں پڑھݨا اڄ ہی ہے، اس واسطے میں پہلے پیا پڑھدا، نہیں تاں آخر چ پڑھاں۔ انہاں راتی راہوݨے، انہاں کل پڑھݨے، میݙی صرف اڄ دی نوکری ہے۔ آدم زمین دا خلیفہ، علی عالمین دا خلیفہ۔ تے بعد اے نہیں، جیں علی دا انکار کیتے نا، اوندے تکبر دا ذکر ہی اللہ قرآن وچ کیتے۔ اوندے تکبر دا ذکر ہی اللہ۔ اما الذین کفروا افلم تکن آیاتی تتلی علیکم فاستکبرتم وکنتم قوما مجرمین۔ آیات تلاوت نہیں تھیندیاں۔ فاستکبرتم، تساں تکبر کریندے ہاوے، وکنتم قوما مجرمین، مجرمین دی قوم وچ شامل تھی ڳئے ہو۔ میدان قیامت وچ کئی بندے اللہ کوں آکھسن، اساں ہی کافر ہیں۔ اساں مسلمان نہیں۔ ڈھیر قسم دے اشتباہ پیدا تھیسن نا۔ ایویں او ہک ٻئی جاہ تے، ثم لم تکن فتنتهم الا ان قالوا واللہ ربنا ما کنا مشرکین۔ قرآن آہدے جݙاں انہاں کول کوئی عذر باقی نہ رہسی، اللہ دی قسم چا کے آکھسن، واللہ ربنا ما کنا مشرکین۔ ساکوں اللہ دی قسم ہے، ربنا، ساݙا پروردگار، اساں مشرک نہیں۔ ہݨ اے اپݨے مشرک نہ ہووݨ دی صفائی او پئے ݙیندن جیڑھے اللہ کوں رب ہی منیندن۔ تے ایں آیت دے بارے تیݙے مولا کول پچھیا ڳیا، مولا مشرک ہوندے تاں اللہ دی قسم تاں نہ چیندے۔ اے کیڑھے مشرک ہن جیڑھے قسم ہی اللہ دی پئے چیندن تے اپݨی صفائی پئے ݙیندن جو اساں مشرک نہیں؟ فرمایا، میدان قیامت وچ جݙاں اللہ میݙے ݙاݙے علی دی ولایت دے منکراں کوں اٹھیسی مشرکین دے کٹھے۔ او پہلے سݨدے نہ وے پئے او شعر، او شاعر ایوں اپݨے شاعرانہ کلام وچ پڑھے، علی نہ ہو تو بت پرستی ہے۔ اے ای ہے۔ جݙاں علی دی ولایت دا منکر اٹھسی نا، سڄو ݙیکھسی یہودی ہے، کھٻو ݙیکھسی مجوسی ہے، سامݨے ݙیکھسی بت پرست ہے۔ بھا دی پوجا کرݨ آلے۔ اللہ دی قسم چا کے آکھسی، میں تے وݙا توحیدی ہم۔ اے میں مشرکین اچ کیوں پھس ڳیاں؟ اللہ جواب ݙیسی، انہاں تے تیݙے اچ فرق ہی کوئی نہیں۔ اے میݙی ذات دے منکر ہن، توں غدیر آلی بات دا منکر۔ مخدوم صاحب ہک الزام لیندن ساݙے تے کہ جیڑھے درباراں آلے نا، جیڑھے علی علی کریندن، ہے نشئی ہن۔ میں آہدا ہوسن، تیݙے کول تاں چنڳے ہن۔ نشئی دا وݙا، نشے دا وݙا نقصان ہے، نشئی کوں کائی شے دا ہوش نہیں ہوندا۔ ایں واسطے تاں اللہ نشئی کوں نماز توں ہی روکے، جتنے تئیں ہوش اچ نہیں آندا مصلے تے نہ آ۔ نشئی گھر بار بھل ویندے، نشئی کاروبار بھل ویندے، نشئی اولاد بھل ویندے۔ اوئے توں آہدے علی علی کرین، نشئی ہن، تیݙے کول تاں چنڳے ہن۔ نشہ کر کے علی کوں نہیں بھلے، توں خمس کھا کے ہی علی کوں بھل ڳئے۔ اے چنڳی ڳالھ ہے بھئی نشہ کرݨ والے نعرہ حیدری کر کے ٻنہاں کول یا علی کرویندے کھڑن۔ تے خمس کھاوݨ والا ٻیٹھا تے علی دا ناں نہ چاؤ۔ نعرہ حیدری۔ ٻئی پارٹی آسی، او آکھسی اساں مسلمان نہیں؟ کیا ہم مسلمان نہیں؟ منفی سوال ہووے تاں اوندے جواب اثبات اچ ہووے تاں بلیٰ نال جواب آندے۔ اللہ آکھسی بلیٰ، ہاں، ہاں، ایویں ہے۔ قد جاءتک آیاتی فکذبت بہا واستکبرت وکنت من الکافرین۔ تہاݙے کول میریاں آیات آئیاں ہن، تساں جھٹلایا ہا، تاں واسطے تاں تساں ہی کافر ہو۔ ہݨ اصل معاملہ اے ہے بھئی قرآن اچ جتھاں اے اللہ اپݨی آیات دا ذکر کیتا ہے نا، بندے سمجھدے نے قرآن دیاں آیات ہن۔ نہ ویرو، قرآن دیاں آیات نہیں، قرآن دیاں آیات ٻئی ہن، اے ہن رحمان دیاں اپݨیاں آیات۔ اے اللہ حضرت نوح دی کشتی دے بارے پیا آہدے، فَأَنجَيْنَاهُ وَالَّذِينَ مَعَهُ فِي الْفُلْكِ وَأَغْرَقْنَا الَّذِينَ كَذَّبُوا بِآيَاتِنَا۔ ہم نے نوح کو نجات دی، جو اس کے ساتھ تھے انہیں بھی دی۔ وَأَغْرَقْنَا الَّذِينَ كَذَّبُوا بِآيَاتِنَا، ہم نے انہیں غرق کر دیا جنہوں نے جھٹلایا ہماری آیات کو۔ ہݨ آفتاب، اللہ نوح دی قوم دے بارے پیا آہدے بھئی اساں غرق کیتا ہے جنہاں جھٹلائے ساݙیاں آیات کوں۔ اوں ویلے تاں اڄاں قرآن دی ہک آیت ہی نہیں لتھی۔ ایندا مطلب ہے اے آیات ٻئین۔ تے اللہ کوں ارمان ہی انہاں دا ہے۔ نوح دے پتر کوں نسل اچوں ایں واسطے کڈھیس۔ اوئے تیں اوں کشتی دا انکار کیتے، جیکوں میں اپݨیاں اکھیں دے سامݨے بݨیندا ریہاں۔ بابا مخدوم، کئی شے بݨواوݨی ہووے نا، تاں او بݨاوݨ والے آہدن، سائیں، کوئی اپݨا کھڑاؤ چا، کوئی سپروائزر کھڑاؤ چا۔ ہݨ نوح بݨاوݨی ہے کشتی۔ آہدے پروردگار، توں تاں ہر جاہ تے ہیں، وت وی نگرانی کون کریسی؟ جمع دے ݙو قسم دے اوزان ہن، جمع کثرت دے، جمع قلت دے۔ جمع کثرت دے جیڑھے ہن، او 10 توں گھن کے لا تعداد۔ جمع قلت دے ترے توں گھن کے 10۔ جمع قلت دا اللہ ہک وزن استعمال کیتے قرآن اچ۔ فرمایا، نوح واصنع الفلک بأعیننا۔ اے کشتی میݙیاں 10 اکھیں دے سامݨے بݨا۔ کشتی میݙیاں 10 اکھیں دے سامݨے بݨا۔ تے 10 اکھیں تاں بݨدین جو ہستیاں پنج ہوون تاں۔ ایویں کشتی جو پنجاں دے سامݨے بݨی ہے، نہیں ٻیٹھا، بھاویں نبی دا پتر آ۔ توں تاں آہدے نا، میں نقوی آں تے بخاری آں تے میں کاظمی آں تے میں شیرازی آں تے میں چھٹ ویساں۔ بندہ اوں شے دا انکار کرے جیندے 14 چھپے ہوئے ہوون، نبی دا پتر ہووے نہیں بچدا، توں کیڑھے باغ دی مولی ہیں؟ ہاں؟ اللہ کوں زیادہ ارمان ایہو ہا، میں پنجاں دے سامݨے کشتی بݨائی ہے، اوندے تے نہیں ٻیٹھا۔ ابلیس کوں اے نسی آکھا جو میݙا حکم ہئی، تیں تے سجدہ نہیں کیتا۔ ما منعک ان تسجد لما خلقت بیدی۔ نامراد، اوکوں سجدہ نہیں وی کیتا جیکوں میں اپݨے ݙوہاں ہتھاں نال بݨیندا ریہاں۔ تھک تو نہیں پئے جناب؟ تو فرمایا، تیرے کول میریاں آیات آئیاں ہن، تیں جھٹلایا ہا، تاں واسطے توں ہی، وکنت من الکافرین، توں ہی کافر تھی ڳئے۔ اے نماز اللہ رکھی کیوں ہے؟ اللہ ایمان کوں رکھا ہے شرک توں بچݨ واسطے۔ نماز اللہ بݨائی ہے تکبر توں بچݨ واسطے۔ کس توں بچݨ واسطے؟ تے وت کئی بندے او ہن جیڑھے نماز اچ ہی تکبر تے جڑ ڳئے ہن۔ میکوں پتہ نہیں ݙو ݙو کیمرے لڳے کھڑے ہن۔ میں کوئی غیر ذمہ دارانہ بات کریساں، ہݨے کلپ کٹیج ویسی۔ ہاں؟ تیݙے مولا دا فرمان ہے بھائی، آخری روایت سلام۔ ݙو بندے مسیت اچ ڳئے، مسجد اچ نماز پڑھی نے۔ مولا کون ہن؟ فرمایا، ہک عابد آ، ہک گنہگار آ۔ نماز پڑھ کے ٻاہر نکلن۔ پئے فرمائن، جݙاں ٻاہر نکلن، گنہگار عابد بݨ ڳیا ہا۔ گنہگار عابد آ۔ جݙاں ٻاہر نکلن، جیڑھا عابد آ۔ چلو، گنہگار عابد تھی ڳئے، ڳالھ سمجھ اچ آندی ہے۔ اے عابد کیویں گنہگار تھی ڳئے؟ اے کیڑھا گناہ کیتے؟ مولا، او گنہگار عابد کیویں تھئے؟ فرمایا، عاجزی دی وجہ توں۔ تے اے وی تیݙے مولا دا فرمان ہے۔ فرمائن، اللہ دے نزدیک او گناہ چنڳا ہے جیڑھا روح کوں اذیت ݙیوے، اوں نیکی نالوں جیڑھی تکبر وچ مبتلا کرے۔ تھکے ٻیٹھے ہو؟ جیڑھا گنہگار آ، او عابد کیویں بݨے؟ فرمایا، عاجزی کیتی اس۔ کیا کیتی اس؟ عاجزی چنڳی شے ہے۔ او معصوم فرمائن، توبہ روح دا غسل ہے، جتنی دفعہ کرو اتنا نکھار آندے۔ مولا، تے وت او منیسی سہی۔ فرمائن، ایݙے جلدی ماء ہی نہیں منیندی جتنے جلدی او منیندے۔ گنہگار عابد بݨے عاجزی دی وجہ توں۔ عاجزی پیدا کرو، عاجزی۔ کیا پیدا کرݨی ہے؟ اچھا، عاجزی پیدا کرݨی ہے، نماز پڑھ کے وی عاجزی کرݨی ہے۔ کوئی نیکی کرݨی ہے نا، وت وی عاجزی کرݨی ہے۔ گناہ تھی ونڄے تو امید چھوڑݨی نہیں۔ امید نہیں چھوڑݨی۔ حضرت لقمان پتراں کوں آکھا ہئی، بھاویں روئے زمین دے لوگاں دے گناہ تہاݙے نامہ اعمال اچ کٹھے تھی ونڄن، وت اوں ذات تے امید رکھائے۔ فرمایا تے او گنہگار عابد بݨے عاجزی دی وجہ توں، عابد گنہگار بݨے تکبر دی وجہ توں۔ اوں کیا کیتا ہے؟ کیا کیتا ہے؟ بابا مخدوم، میں نتیجہ ݙیوں ہاں۔ کیا کیتا ہے؟ تکبر۔ تکبر کیا ہے؟ ہݨ نماز دی جو کی ہے، ڄنگھ تے ڄنگھ چاڑھ ٻیٹھا ہوسی۔ سم کے پڑی ہوسس، تخت وچھا ٻیٹھا ہوسی۔ جیڑھے وݙے وݙے متکبر ہوون، جݙاں مصلے تے آون، اے کوئی نہیں آہدا میں وݙا بندہ، میں پوریاں رکعتاں نہ پڑھساں۔ بندے رکعتاں ہی پوریاں پڑھدن۔ وت چھوڑی کے شے ہسی؟ کا شے تاں چھوڑی سی نا، جیندی وجہ توں معصوم پئے فرمائن، ایں نماز وچ تکبر کیتے، تاں واسطے عابد توں گنہگار تھی ڳئے۔ او برادران اہل سنت دی صحیح مسلم وچ میں حدیث پڑھی ہے، رسول ݙسے بھئی تکبر کیا ہے؟ عن عبد اللہ ابن مسعود علیہ السلام، رسول دے جیڑھے صحابہ ہن نا، جیڑھے ہن، مذہب آل محمد وچ رضی اللہ نہیں، او علیہ السلام ہن۔ جیڑھے نواسے دے صحابی علیہ السلام ہن، تے جیڑھے نانے ہوندے صحابی، جیکوں بتول چاچا سݙے، او رضی اللہ نہیں، علیہ السلام۔ عن النبی صلی اللہ علیہ وآلہ وسلم، ہک ڳالھ ذہن اچ رکھے، کریں اپݨی مرضی، جیویں کریندا ودے اونویں کریں، لیکن اے ڳالھ ذہن اچ رکھیں، ڳیا مسجد اچ پڑھی نماز اس، ٻاہر نکلے تاں عابد توں گنہگار تھی ڳئے۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، لا یدخل الجنۃ من کان فی قلبہ مثقال ذرۃ من کبر۔ رسول آہدے بندہ جنت اچ داخل نہ تھیسی جیندے دل اچ رائی دے داݨے برابر تکبر ہویا۔ قال رجل، ایک آدمی بولا، ان الرجل یحب ان یکون ثوبہ حسنا ونعلہ حسنۃ۔ قال لا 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 لا، ان اللہ جمیل یحب الجمال۔ قلت ما معنی الکبر؟ قال الکبر بطر الحق۔ مک ڳئی حدیث۔ ڳیا مسجد اچ، پڑھی نماز اس، کیتا تکبر اس، ٻاہر نکلے تاں گنہگار تھی ڳئے۔ عبداللہ ابن مسعود آہدے، میں پچھے رسول کول، ہک بندے ٻئے وی پچھے، سرکار تکبر کیا ہے؟ تساں جو آہدے وے جیندے دل اچ تکبر ہویا جنت نہ ویسی، تکبر کیا ہے؟ ہک کئی بندے ہن، ان الرجل، ہک بندہ ہے، یحب ان یکون ثوبہ حسنا ونعلہ حسنۃ، جیڑھا چاہندے میݙے کپڑے چنڳے ہوون، میݙی جتی چنڳی ہووے، کیا اے وی تکبر ہے؟ فرمایا نہیں، اے تکبر نہیں۔ ان اللہ جمیل یحب الجمال، او آپ جمیل ہے تے جمال کوں پسند کریندے۔ قلت ما معنی الکبر، پھر میں نے پوچھا سرکار پھر تکبر ہے کیا؟ قال الکبر بطر الحق۔ فرمایا تکبر یہ ہے کہ حق بھی سامنے ہو، بندہ پھر بھی حق کا انکار کرے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ ولایت، نعرہ ولایت۔ مہربانی، بس کرو۔ نعرہ ولایت۔ ہو گیا بھیا۔ نعرہ حیدری۔ حق بھی سامنے ہو، بندہ پھر بھی حق کا، جیڑھے منہ گھٹی ٻیٹھے ہو، تہاݙے کول پچھداں، حق کون ہے؟ کوئی تیݙے تاں اتھائیں ݙساں۔ سورہ محمد ݙسے حق کون ہے، والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل علی محمد وہو الحق من ربہم کفر عنہم سیئاتہم واصلح بالہم۔ جو اس بات پہ ایمان رکھے کہ جو محمد پہ نازل ہوا وہی تو حق ہے۔ تے میݙا پنجواں امام آہدے جبرائیل قلب رسول تے جیڑھی شے نازل کیتی ہئی، او میݙے ݙاݙے علی دی ولایت ہئی۔ علی دی ولایت حق ہے۔ علی آپ نازل تھئے حق ہے۔ رسول ٻیٹھا آہدے کہ تکبر اے ہے، حق سامݨے ہووے تے بندہ وت وی حق دا انکار کرے۔ صرف مسلمان ہن جنہاں دا قبلہ معین ہے۔ ٻیا کہیں دا قبلہ معین کوئی نہیں۔ کہیں، جیں بتاں دی پوجا کرݨی ہے، بݨاوݨے آپ ہن، چا کے جتھاں رکھے چا، انہیں رام رام۔ جیں بھا دی کرݨی ہے، جتھاں ٻالی چا، انہیں۔ جیں سورج دی کرݨی ہے، جن تے سجھ ڳیا، انہیں۔ تیݙا معبود او ہے جیڑھا آہدے، وللہ المشرق والمغرب فأینما تولوا فثم وجہ اللہ۔ آہدے جن تے منہ کریسیں میں اڳوں ہوساں۔ تے جݙاں اللہ ہر پاسے ہے، اے توں مصلیٰ چا کے ٻال کول کیوں کھڑا پچھدا ہوندیں کعبہ کیڑھے پاسے؟ جن تے منہ کر، نہ نماز۔ علی ولی اللہ جو نہیں پڑھݨا، علی دو منہ تاں نہ کر۔ علی اگر ابو طالب دے گھر وی اتردا نا، او وت وی علی آ۔ اے علی واسطے کوئی ڳالھ فخر دی نہیں بھئی کعبے لتھے۔ اے فخر ہے تاں کعبے کوں ہے۔ چونکہ ابو طالب دے گھر دی حرمت کعبے توں گھٹ نہیں۔ کعبے چ میں بت ارد گرد ݙٹھن۔ ابو طالب دے ویڑھے چ میں بت نہیں ݙٹھا۔ وت اللہ علی کوں کعبے چ لہایا کس واسطے ہے؟ اللہ 13 رجب کوں علی کوں کعبے چ لہا کے، نماز اچ تیݙا ٻتھاڑ کعبے دو کرا کے، تیکوں درس ݙتے۔ حق سامݨے ہیوی، بندے دا ٻچہ بݨے، انکار کر کے تکبر نہ پیا کرے۔ یا علی۔ بس کراں چلو، بس کراں۔ مصائب نہ پڑھو۔ ہاں، بس ٹھیک۔ یا علی۔